پنہ خاندان کن بلکہ آپرونس پن صدقک ثواب لکھس پروردگار نام ہے ہمارا مجھے بہترین مرد سو یوس پنس بوچس سے بہتر ہے کمی سے بہترین مرد سو یوس تم سے رت سلوک کرے فرمو کہ یہ مسات خاندار چوشن پنہ خاندان کن پہ سہ مسکرا کیا مطلب اور آو سہ دروازہ پہ ووت اندر دن نظر سلام کرن تو خوشی ہند اظہار گوس کہ بہتس گھر بہتس اچھا سکون ملان پنہ گھر یتھ اور تھکت پھٹت اگر ساری آور تم ترا کلک تو اندر اچان تو گویا ساری گام دور گھن یہ تمہوں شرف پہ دان گرس پہ مسکرا یہ ہم تر خند پیشانی سان امس یور واپس نظر تم سات پروردگار تسان تم سات کس کیا پروردگار اصن کہ نون بوچن پان یوت مائ محبت پہ فرمو اے انسان ٹھیک صدقہ خیرات کران زینس من مے مول ثواب مے مول مگر اس ہسا ونوئے مفتک ثواب کیا سہ کیا مفتک ثواب اگر ٹھیک گھر آر دسترخانس پہ مثلاً زی بوچھ بچن کہیں یا اگر شر گر تم تم سات کیا کر سنتر یمس برو کن کمس برو کن چونٹ کس مردس برو کن ام پنو کس دس کھیو نا پلو نکن کھیو نا صدقک ثواب لکھی پروردگار نام ہے اعمالس اور اگر زی بوچ اتن تریم کہیں تیل تل ام کان میونڈ یہ پلنون آپرون کس تجن چونٹ کس تجن یہ پلنون کمس کن پنہ خاندان کن بلکہ آپرونس پن صدقک ثواب لکھس پروردگار نام ہے اعمالس مے ون تو اس خاندار پنہ خاندان سی ام قسم معاملہ کر سہ مر نا تمس پہ سہ گھنہ تمس دیوان پہ گھن تک لڑائی کہ مجھے پریس کر پلون بیل سہ سمجھے یہ مے غلام کی یہ مے نوکرانی کی یہ مے رفیق حیات گو زندگی ہند ساتھی کمیک آ گو کلاس فیلو نا پہ ژتجی وری سمکھن کھان کچ وی نا مے سمکھو اکہ دہ اگر وچو پانچ تجی وری گئی کچھ یل اس پرانہ زمان پڑھنے اس کتھ کر گو پانچ تج وی گو صلاح یہ الیکس الیک حج حجس دہی وی سمکھے یہ رفیق سفر کیا رفیق حج کلاس فیلو کلیگ مگر یہ رفیق حیات زندگی ہند ساتھی کمی زندگی ہند ساتھی یہ مرنس تان کن اور پتہ اگر دشوے جنتی کیا دوستو دشوے گھن نا جنتس اس سہ گھس مالس نش تک سہ گھس تب پنس بوتس سر گھن تک کس وری گزاری ابدان ابدان.